السلام عليكم، مرحبا بكم. ان شاء الله تكونوا كلكم بخير وعلى خير. Aujourd'hui, j'ai ramené une recette, une très belle recette même. C'est des biscuits sablés hyper fondants. C'est les pâtes de chat nappées au chocolat. كما قلت لكم هي حلوة الزمان وهي حلوة معروفة عندنا، حلوة الفرشيطة وتكون مطلية بالشوكولاتة. عندي بزاف ما درتهاش وبنتها دايما نتفكرها، قلت علاش ما نديرهاش اليوم ونبارطاجيها معاكم. ما تحكمش اليد، ساهلين واقتصاديين. يلا معايا تشوفوا كاع لا فيديو ديال اليوم، حتشوفوا بلي لا غوسيت بزاف سهله. يلا معايا. Les ingrédients que je vais avoir besoin pour ces pâtes de chat, j'ai besoin de la farine, exactement 350 g de farine, 120 g de beurre bien mou, aussi 10 centilitres d'huile de tournesol, 100 g de sucre glace, un sachet de sucre vanille, une cuillère à café de levure chimique, un œuf et 50 g de poudre d'amande. نسحق 350 g ديال الفرينه، كيما نسحق تاني 120 g الزبده تكون طريه بحراره الغرفه، 10 سنتيلتر ولا نص كاس ديال الزيت، كيما نسحق تاني 100 غرام ديال السكر كلاص ولا السكر الرطب الناعم، كيما نسحق كيس السكر الفانيليا، نسحق تاني مغرف قهوه ديال الخميره الكيميائيه، حبه بيض و50 غرام ديال بودره اللوز ولا غبره ديال اللوز غبره. هنايا الا ما عندكمش اللوز تقدروا تستخدموا في بلاصتو الكاوكاو. Donc vous pouvez changer les amandes avec un autre comme des cacahuètes aussi. Donc je commence ma recette. Je ramène un grand récipient ولا وعاء يكون كبير، نحط فيه هذيك الزبده هكذا، لازم تكون بحراره الغرفه وتكون طريه. نزيد عليه السكر غلاس ولا السكر et je mélange bien ces deux ingrédients. نخلطهم مليح. ماليه غير باش نجيب هذاك السكر الفانيليا، حبه بيض والزيت، ونخلط كاع هاد المكونات ديالي. Et maintenant je rajoute les amandes ولا هذاك اللوز ديالي هكذا. دونك ماليه غير باش نزيد هذيك لا فارين ولا الفرينه غير بشويه ونلم به العجينه ديالي. وما ننساوش هذيك الخميره الكيميائيه ولا لا ليفور شيميك. هكذا نخلطوا كاع لاباس ديالنا حتى وين تحصلوا على هاد العجينه اللي حتكون طريه وسهله للخدمه. Ça je vais avoir cette pâte, une texture facile à travailler et façonner des boules aussi. Je ramène un plateau. نجيب فرشيطه. Donc je ramène une fourchette, c'est à l'aide de fourchette que je vais faire les empreintes de mes biscuits. Donc je prends des boules et je vais essayer de les façonner de cette façon là comme un œuf, et je ramène la fourchette et je dois appuyer dessus comme ça. Je vais avoir
des biscuits, des pâtes de chat. Et si vous voulez juste faire une petite boule, comme ça, et vous allez juste appuyer dessus sans faire la forme d'un œuf. Mais elles sont plus belles avec la forme d'un œuf. Je continue le reste de ma pâte. هكذا نحكم الكريات ديالي ونديرهم على شكل بيضاوي هكذا على شكل حبابات، ونجيب الفرشيطه ندير لها نعبز عليها غير شويه، حيكون عندي هاد لا فورم ديالي ولا هاد الشكل، ونكمل على نفس المنوال كاع العجينه ديالنا. هكذا دوك انا ماليه غير باش نسخن الفوغ على 180 درجه ونخليهم يطيبوا لي على نار هاديه حوالي 12 دقيقه. لازم يرجعوا لي يكتسبوا اللون الذهبي. Donc je préchauffe mon four à 180 degrés. Il faut que la cuisson ça sera à feu vraiment doux et la cuisson ça va durer environ 12 minutes. Dès qu'ils vont obtenir la couleur légèrement dorée, vous pouvez les sortir du four. هكذا من بعد ما طابولي راكم تشوفوا طيابهم خرج بزاف هايل، وميم طون يتفتتوا لي خرجوا بزاف شابين. دوك انا ماليه غير باش ذوبت الشوكولا ولي. تقدروا تخدموا بالشوكولاته البيضاء، الشوكولا بلون ou bien الشوكولا noir aussi selon vos goûts et votre choix. Donc moi j'ai utilisé le chocolat au lait, c'est la plus utilisée. خدمت بالشوكولا تاع الحليب. دوك انا معليا غير باش نجيب هادوك الحبات ديالي ونطليهم على هاد الشكل. وتقدروا تاني تزيدوا تدخلوا جوست هاد لو كوتي على هاد الشكل ديالي. ماليه غير باش نحطهم وينشفوا. دونك je vais les laisser sécher. Comme vous voyez, mes gâteaux sont bien finis. Le chocolat y a bien séché. Si vous n'êtes pas vraiment fan du chocolat, vous pouvez juste saupoudrer le sucre glace ou bien vous pouvez les laisser nature aussi, c'est trop bon. Donc هنا نشفت لي هذيك الشوكولاته ديالي. الا ما تحبوش الشوكولاته تقدروا ما ديرولهاش وديروا لها غير شويه سكر كلاص من الفوقه، سينو تقدروا تاكلوهم ناتور يكونوا بزاف بنان. انا واش نقول لكم، حلوه هايله بالقهوه تاع الصباح ولا بكاس اتاي تجوز بزاف بنينه واقتصاديه. الا سيتوها حتعجبكم بالبزاف وما تستغناوش على هاد لا غوسيت. دونك ما عليكم غير باش تجربوها وترجعوا لي بالاخبار. اللي عجباتو ما عليه غير باش يدير لي ان جيم. اللي ما راهوش ابوني كالعاده ما تبخلوش علينا. il faut appuyer juste sur abonner لتحت و il faut activer la cloche en même temps هكذا toutes les recettes يلحقوكم. سينو مع وصفه جديده ان شاء الله ونهار اخر ان شاء الله، وبقاو على خير.